امبير. انه تعرفني يعني؟ لا ابدا، مو مكبر يا روحي، ابدا والله العظيم، يسعد دينك. مقضيها بش كلات message ورا بعض. الله يسعدك اخوي. تعرفني يعني الا بدك تحكي مع واحد؟ خيو إيه. اطلع اعمل لك لا عليك، هو محمود. محمود ابو عوض. اسمه محمود، اشتغل معك بأنقرة بالورشة. محمود اشتغل معي بانقره بالورشه، محمود. بورشة الخياطة. هو BMB محمود هيك؟ شلون؟ مين ها محمود؟ انا اول مرة اشوفه اسمه محمود بأنقرة. أول مرة بتشوف اسمه محمود؟ بأنقرة. قال أول مرة. اسمه بي أول ام مرة بي؟ بشوف بي اسمه. ام بي، بي ام بي شاير بي ام بي شيء. اشتغلتوا عنده بحسني بورشة الخياطة أنت وياه سوا. مين ام حسني؟ ام حسني. مرته ام حسني تكون. ايوه انا عارفه لحسني. خلاص، عرفته. قال الله يسامحك.